ما جاء في حياة رسول الله صلى الله عليه وسلم ومن حياة من كل تفصيل ويلي قالوا غوث معنا الاصطلاح أقسام لنا يا محمود مذموم لا والفسيحة. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا أبو داود قال حدثنا شعبة قال سمعت عبد الله بن أبي عتبة يحدث عن أبي سعيد الخدري رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم أشد حياء من العذراء بحجرها. باقیرہ کے صحیح میں عزمت حیات کا اور بیا فی خدرها پڑھنے کی وجہ کا کما باقیرہ کے بار گردی لیکن بے حیا علاج يقول كذاب نہیں شامت ہاں وكان إذا كره شيئا عرفناه في وجهه. یہ بیچارہ رجل کو مخدم پتہ لگے نہ کہ پیغمبر مبارک کے خبر ہاں. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا وكيع قال أخبرنا سفيان عن منصور عن مسلم عن الله بن يزيد الخطمي عن مولى بن عائشة رضي الله عنها وعنه قال قالت عائشة رضي الله عنها ما نظرت إلى فرج رسول الله صلى الله عليه وسلم. هذا رسول الله مبارك فرد نہیں کرتے یعنی لا حیا وقت جماعت فرد جکان خب ویدا به پیغمبر به خبر کی او قال شك تراوی ما رأيت فرج رسول الله قد او بده کی راضی چې ولا رآني زما فرج نه دي مالی دلی ما ضم مالی دلی شابه. فهو ما جاء في حجامة رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا إسماعيل بن جعفر عن محمد قال سئل أنس بن مالك رضي الله عنه عن كسب الحجام فقال أنس رضي الله عنه احتجم رسول الله صلى الله عليه وسلم حجمه وابو طيبة فأمر له بصاعين من طعام وكلم أهله فوضعوه من خرجه وقال إن أفضل ما تزويدون به الحجامة وإن من أمثل دوائكم الحجامة. وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا أبو داود قال حدثنا ورقاء بن عمر بن الأعلى عن أبي جميلة عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم احتجم وأمرني فأعطيت الحجام أجره. وبه قال حدثنا هارون بن إسحاق الحمداني قال حدثنا عبد الله سفيان الثوري عن جابر عن الشامي عن ابن عباس رضي الله عنهما أظنه قال إن النبي صلى الله عليه وسلم يحتجم على الأخطعين وبين الكتفين وعلى الحجام أجره ولو كان حراما لم يعطه. وبه قال حدثنا هارون بن إسحاق الحمداني قال حدثنا عبد الله عن ابن أبي ليلى عن نافع عن ابن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم دعا حجاما فحجمه وسأله كم خرج فقال 13 فوضعه سواء. وبه قال حدثنا القدس بن محمد العطار المصري قال ذلك ما نسونا لنما مولادنا نسونا للوالد غواري بيدري ساعة ليوم ساعة كم ودوي مولاد دوي توده يوم دريت مالا او پیغمبر مبارك اجر ورکا. قال حدثنا عمرو بن عاصم قال حدثنا همام بن جرير بن حازم قال حدثنا قتادة عن انس بن مالك رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يحتجم في الأخضعين والكاهلين ما بين الكتفين وكان يحتجم للسمع 10 ما بين تدرج في حكمة الله خبر لها. و21. وبه قال حدثنا إسحاق بن منصور قال أخبرنا عبد الرزاق عن عمرو بن قتادة عن انس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم يحتجم وهو محرم من مدد على ظهر القدم. له ما جاء في أسماء رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا سعيد بن عبد الرحمن المخزومي وغير واحد قالوا حدثنا سفيان عن الزهري عن محمد بن جبير بن مطعم عن النبي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لي أسماء أنا محمد وأحمد وأنا الماحي الذي يمحو الله به الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي. زمان بس بقى خلق حشر كيجي على قدمي جاوزي وأن العاقب لم دخل من نبوتنا يودليل الذي ليس بعدي نبي جاوز. وبه قال حدثنا محمد بن طريف الكوفي قال حدثنا أبو بكر بن عياش عن عاصم بن النبي وإلى حذيفة بن اليمان رضي الله عنه قال لقيت النبي صلى الله عليه وسلم في بعض طريق المدينة وقال أنا محمد وأنا أحمد وأنا نبي الرحمة والنبي الطويل المقفى. مقفى ذكرنا آخر كلا غليم قفا سرطة وينا وأنا الحاشر ونبي الندى. سبا خلق راجمكم نانتا یا دارے جو خلق و زمان پا عقیب کی حشر کی ما پس بلدی
ملاحم جهادون توي شابته. وبه قال حدثنا اسحاق بن منصور قال حدثنا نضر بن شميل قال اخبرنا حماد بن سلمة عن عاصم عن زر بن حذيفة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه بمعناه. هكذا قال حماد بن سلمة عن عاصم عن زر بن حذيفة رضي الله عنه باب ما جاء في عيش النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ابو الحسن سماك بن حرب قال سمعت النعمان بن بشير رضي الله عنهما وعنهم يقول ألستم بطعام وشراب ما شئتم لقد رأيت نبيكم صلى الله عليه وسلم وما يجد من التقرب. وبه قال حدثنا هارون بن اسحاق قال حدثنا عبد بن هشام بن عروة عن أبيه عن عائشة رضي الله عنها وعنهم قالت إن كنا لمحمد صلى الله عليه وسلم نمكث شهرا ما نستيقظ من نار إن هو إلا التمر والماء. وبه قال حدثنا عبد الله بن أبي زياد قال حدثنا سيار قال حدثنا سعد بن أسلم عن يزيد بن أبي منصور عن أبي طلحة رضي الله عنهما وعنهم قال شكونا إلى رسول الله صلى الله عليه وسلم الجوع رفعنا على بطوننا یو خدا کاڼې ګرمي نو ګرمو سره ټکور میلاو شي او دویم خېټه تشه وي خوږېږي نو د کاڼي سره لږه درنه شي خو دا ټولې هسې توجیحات دي ولې کاڼې خو چې وتړ ګرم او بیا یخېږي اصل توجیه دا چې دا خېټه تشه وي نو دې خېټه کې د سلمن کې ګونجېوالی راشي نو دا سلمن چې سلمن سره لګي نو دا دغه کېږي پخه شي نو سوځي نو کاڼې پکې منځ کې کېږي چې دا سرمن د سرمن سره نه لګېږي نو ټولې فایدې دي وي که نه هم ګرموالی شو هم خېټه پرې درنه شوه او هم سرمن سره نه جنګېږي نو پخېږي نه ورپسې شه. ورفع رسول الله صلى الله عليه وسلم عن قبضه عن حجرين. قال أبو عيسى هذا حديث غريب من حديث أبي طلحة رضي الله عنه لا نعرفه إلا من هذا الوجه. ومعنى قوله ورفعنا عن بطوننا عن حجر كان أحدهم يشق في بطن الحجر من الجهد والضرب الذي به من الجوع. وبه قال حدثنا محمد بن إسماعيل قال حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شيبان أبو معاوية قال حدثنا الملك بن عمير عن أبي سلمة بن عبد الرحمن عن أبي هريرة رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم في ساعة لا يخرج فيها ولا يلقى فيها أحد. هذا هو أبو بكر رضي الله عنه فقال ما جاء بك يا أبا بكر فقال خرجت وقال رسول الله صلى الله عليه وسلم او ټیک ته دواړه نیته به چې وګې مې موکیدي چې رسول الله مبارک وینم په مخ کې نظر وکم او سلام مې واچم فلم یبل ترنګ تیر نه کا حضور پاک انجاء دا انجاء بدل لم يلبس عمر راغی ما جاء بك يا عمر قال الجوع او قرآن جاءني الجوع جاء بي الجوع لقي راوي سمعته وقال انا قد وجدت بعد لغة فمامنا فانطلقوا الى منزل له ليسم صحابي بن تيهان الانصاري ياتيها وكان رجل كثير النخل رجل هنم او بدشيله ولم يكن خدم الخادمان ينو ولم يجدوه رسول الله مبارك ابو بكر عمر لي ونمنته فقال له اين صاحبك وانت قتل يستعلم لنا الماء ولو برولي ما يعذب برولي خواجيوبا ما هو في مدينه کې خواجيوبا کمه وی کنه راخيوبا به ترنګ دې نه کانجا ابو الحسن بقربه فيوم يزعبها شلاقوي یو په کې لګي کمه شلاق کوي نو کې هغه د مشر مجابیا ورغی يلتزم معنا قوه النبي عليه السلام او تبديل البلان او د مور ورکولا امور کامل نه قربان ثم انظر النبي الى حديقه باقيه بوتر فمثلهم بساط صادر وتقول وبستر زجوي ثم انطلق الى نخل وجاء بقلم وكنجر لقي حضور پاکنا وقال فلا تنقيت لنا من رتبه رجت ولي شكاو مغلب رتب را شكولي وكلا وقال يا رسول الله اني اردت ان تختار انا بخبل اخبارك رتب قريك فاخر وجهك يا قسمي يا تخير من رتبه وكسره كسر مخطا واكلوا وشربوا من ذلك الماء فقال نجتم هذا والذي نفسي بيده ما شاء الله من النعيم اغنى نعمت تسألون عنه يوم القيامة ثم روغي وخير كاني تلي ودي نعمت تفوزتكي ظل بارد رطب طيب وماء بارد او ممسون خلاكم قلنا بسونا تقول فانطلق العرب الحسن ليسعى على وجه جوع الطعام فقال النبي صلى الله عليه وسلم تذبحن لنا ذات ذر اشعر باغ تفاي ولا مال له شبجوا لبيه وركه لا مال له وذبح لهم عناقا او جاريا دغړي چيله بچيته
فاتاهم بها راتل وبدوي نبي عليه السلام فاكلوا فقال النبي صلى الله عليه وسلم هل لك خادم؟ قال لا. قال فإذا أتانا سيبكم للتقية قال فأتنا غنيمات كلهم لراشا وأودي راتل جمد برأسين وغلامان ولا ذكر رجل مراتنا كل دريم وسرنودا تأكيد آغي ولا أبو الهيثم فقال النبي صلى الله عليه وسلم اختر منهما يوفق الورقة فقال يا رسول الله اختر لنا ورقة فقال النبي صلى الله عليه وسلم إن المستشار كسر مشوره باغي اعتماد وما ده اعتماد نقول هذا دائبولا فإني رأيته يصلي كما نبي واستوصي به معروفا خير وتورى سوا يعني خير ده پیغمبر دا مرتبه چې ظلم زیاته وسنه مکو صح کار په مکو فندل قابل هيثم الى امراه باق ولا بقول رسول الله صلى الله عليه وسلم وقالت امراه ما انت ببعثني رسول کې هغه خبره ته پیغمبر مبارک پکې ویل چې خیر ورسوه الا مگر دغه تبع رسول آزاد دي آزاد دي خیر دي دا څه خزه وقال هو عتيق فالنبي صلى الله عليه وسلم ان الله لم يبعث نبيا ولا خليفه الا وله بطانتان ومشيران وزيران بطانه بطن ماخوذ بدن پټي مشير پټي مشورې ورکړي یو هغه بطانه تأمره بالمعروف لکه خزم شو خو وزیرم شو خو مشیرم شو هغه فرشتم د جوړه تناس ترونی کی ورچي وتنها عن المنکر اگر دخل یو بطانه د لا تأنو کوتاهی نه کوي په سړي کې خبره نه فساد کوتاهی نه کوي شیطان نه تناس یا خراب خدای یا خراب ملګری خراب مشیر خراب وزیر او مې یو قصو کې بعد شو بطانه السوقنا د خراب وزیر مشیر خدای ملګری نه نوبت پات شو دا لوی نقصان خدا دی کنه وایي په خراب ملګری خراب خدای خراب وزیر خراب مشیر والبسيطة. وبه قال حدثنا عمرو بن اسماعيل بن مجالد بن سعيد قال حدثنا بن بيان قال حدثني قيس بن ابي حازم قال سمعت سعد بن سعد بن ابي وقاص رضي الله عنه وهو يقول اني لاول رجل نهر قدما في سبيل الله واني لاول رجل رمى بسهم في سبيل الله لقد رايتني اغزو من عصابه من اصحاب محمد صلى الله عليه وسلم ما ناكل الا ورق الشجر والحملة حتى تقرح یا د غټ فکر باندې یا ارواړې وته وي حتى تقرح وخت یو شلې ده حتى حسب او د اسمات کوله کچېله او چې کې پچې بوي دغه پانه خوراک وه واصبح الدروازه اسد مال اوس دوره راځي په دین کې ویتاله مونږ خنه درځي دا په وی اعتراض کوي ته مونږ خنه کې لقد خفت اذا زب په خیبت او تاوان کې مبتلا شم ټول عمل به ځای شي کله دوی خبره درست شي او زما مونږ خراب شي مونږ خو ما رسول الله مبارک نه زده کړی دې راځي مال د مونږ په غور راکړي دې خدا سي مثال دی نو سره پاسي او نیت وي چې تعالی جما چل د ریمانه ځکه ورپسې شه ورته په خبره وبه قال حدثني ابکه هغه پکې غرقه شوې ده او ته مختار چلنه مال اجمانه چل ځکه زور پسې شه وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا سفيان بن عيسى قال حدثنا عمرو بن عيسى بن عمد العدوي قال سمعت خالد بن عمير المشوي صنع الرقاد قال عمر بن الخطاب رضي الله عنه بن غزوان رضي الله عنه وقال انطلق انت معك حتى اذا كنتم في اصحاب عمر بن الخطاب قال وليك وكيرا یو عتبه بن غزوان یو لېګا وی اذا کتم من معك چې مرګري دي چې په اقصاد ازمکه د عرب کې شوي د عراق ته ولېګا چې د عرب ازمکه خد ورته تمامي دي چې هغه زمانه کې د عراق کوفه او بصره دا ټول پر فارس وو دې به فارس وي دا فارسیانو دا اوس کته چې عراق کې عربي ویل کې او کوفه او بصره کې دا صحابه لاړل او کوفه ته دارو خلافت علي شه زمانه کې منتقل شو نو عربي پکې مروجه شو جبه عربي شو نو د عراق خپل جبه عربي نه دا فارسي ده ایران عراق دا ټول فارسيان دا صحابه راغلل نو انت کې درسونه شروع کړل علم انت منتقل شو نو خلق عربي ذکر جبه عربي ده عراق نو دا فارسي ده نو چې ته په ادنا د ځمکې اقصا د ځمکې د عربو کې شي یعنی عربي ختمېږي او عراق شروع کېږي او ادنا بلاد د ارض عجم ادنا چې نږدې مونږ ته ادنا نه مراد کوم یو شو مونږ ته نږدې
فاقبلوا متوجه شي حتى اذا كانوا بالمربد وقالت مربد دوخانه تقولوا لو ازاي عمر وتخي عمر تسمعوا لګي بادشاہ هغه پورا معلومات غشتي دي عمر زمانه کې ډېر به فتوحات شوي دي حتى اذا كانوا بالمربد استاد مرغري تاسرا بالمربد فازاي تقولوا دوخان کې شو نو بیا سدي وجدوا دي وقوم استاد مرغري هذا الخزان تغن غټکانی بوبي ال تغن غټکانی فقالوا بديل بیا یو بل تاسو کې ما هذا داسري نو قالوا خلق وتوجد بصرا فصار نصير دي استاد مرغري حتى اذا بدغوا حيال برابر د پلتا صغير د بفورات کل دي فقالوا ها هنا امرتم يقضي وتوجد التقاصد عمل شبري لمشران هو دي خپل قومندانانو دي خپل فوجانو فنزلوا فذكر الحديث بدوله هغه ټول څه دي هغه بیا دوی جنگ وکړ د عراق د فوج سره او د فارس د فوج سره الله ولا فتح ورکړه شابه مولانا صاحب قال فقال عبد بن غزوان رضي الله عنه لقد رايتني واني لسابق سبع مع رسول الله صلى الله عليه وسلم قال ما صابنا الا ورب الشجر حتى تقرحت اشتاقنا فالتقطت برده فقصدتها بيني وبين سعد ما يفعل منذ يعني بيدامك فقصدتها بيني وبين سعد شابه فما منا من اولئك الزمان يعمل الله امير دي ومصر دامسا او تاسو په تجربه کې په نورو ما او پس زموږ عمارت ولیدا ټول به مو ویني خان مو قسم د پیغمبر په نقش قدم روان یو او تواضع او ظلم نه کوو ټول به مو ویني شابه وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال حدثنا روح مسلم ابو حاتم البصري قال حدثنا حماد بن سلمة قال حدثنا ثابت عن انس رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لقد خفت بالله وما يخاف وما يخاف وما يخاف احد مثلي شابه ولقد اوذيت في الله وما يؤذى احد ولقد يذكرون سوقنا درماته يا وما يؤذى احد مثلي ولقد أتت علي 30 من بين ليلة ويوم مالي ولبلال طعام يأكله ذو كبد إلا شيبه كده بلال ترك بفتوه وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن الدارمي قال أنبأنا عفان بن مسلم قال حدثنا بار بن يزيد قال حدثنا قتادة عن أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم يجتمع عنده غداء ولا عشاء من خبز ولحم إلا على صففين في خلق وذكورنا روضة نديو كورنا بخارة دبل كورنا شابته قال عبد الله قال بعضهم هو كثرة الأيدي وبه قال حدثنا عبد محمد قال حدثنا محمد بن اسماعيل بن ابي فوديك قال حدثنا ابن ابي ذئب عن مسلم بن جندب عن نوفل بن اياس الهذلي قال كان عبد الرحمن بن عوف رضي الله عنه لنا جليسا وكان نعم جليس ذات يوم حتى اذا دخلنا بيته ودخل ثم خرج فأوذينا بصحبة فيها خبز ولحم فلما وجدت بكى عبد الرحمن رضي الله عنه فقلت له يا أبا محمد ما يبكيك قال هلك رسول الله صلى الله عليه وسلم ولم يشبعه أهل بيته من خبز الشعير فلا ورانا أخرنا لما هو خير لنا خير تنيو بات رسول الله كمال وزولت لا خير ندي أغنى لقي وخير وبهتر الله بمياده فما جاء في سن رسول الله صلى الله عليه وسلم وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا روح بن برد قال حدثنا زكريا بن اسحاق قال حدثنا عمرو بن دينار عن ابن عباس رضي الله عنهما وعنه قال مكث النبي صلى الله عليه وسلم من مكة 13 يحايل غالب تكتل غالب كراتا 13 طول ده واحد نسبت وبالمدينة 10 مضوفية وابن 63 سنة وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر عن شعبة بن ابي اسحاق عن عمرو بن سعد بن جرير عن معاوية رضي الله عنه انه سمعه يخطب قال مات رسول الله صلى الله عليه وسلم وابن 63 وابو بكر بن عمر رضي الله عنه وبه قال حدثنا حسين بن مهدي البصري قال حدثنا عبد الرزاق بن جرير عن الزهري عن عائشة رضي الله عنها وعنه ان النبي صلى الله عليه وسلم مات وابن 63 سنة وبه قال حدثنا احمد بن منين ويقول ابن ابراهيم الدورقي قال حدثنا اسماعيل بن علي عن خالد الحذائي قال حدثني عمار مولى بني
هاشم قال سمعت ابن عباس رضي الله عنهما وهم يقولوا توفي رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد بن بشر ومحمد بن عبار قال حدثنا معاذ بن هشام قال حدثنا ابي قتادة عن الحسن جعفر بن عنصرة عن النبي صلى الله عليه وسلم قبض ابن 65 سنة. قال ابو عيسى وجعفر بن عمر وله سمع من النبي صلى الله عليه وسلم وكان في زمن النبي صلى الله عليه وسلم رجلا يعني بالغ. وبه قال حدثنا اسحاق بن موسى الانصاري قال حدثنا معن قال حدثنا مالك بن انس بن ربيعه بن ابي عبد الرحمن عن انس بن مالك رضي الله عنه انه سمع يقول كان رسول الله صلى الله عليه وسلم ليس بالطويل البائن ولا بالقصير ولا بالابيض الامهق ولا بالادم ولا بالجهل ولا بالصمت بعثه الله تعالى على راس 40 سنه فاقام مكه 10 سنين بالمدينه 10 سنين. 10 سنين يكسر للكلمه او یا زمانہ د فترت توحی حذف کړی دا وتوفى مناسبت شپته کالا درو کالو کسر له اعتبار نه ور کړی وتوفى الله تعالى رأس 40 سنة على رأس 60 سنة وليس برأسه ولحيته